روسي على العزوة، ذكروا جيلنا الحاضر بماضيهم واعلنوا. هاتوا النجمة الروسي على العسوة، بذكروا جيلنا الحاضر بماضيهم واعلنوا عبر BBC مع الواتساب للجماهير دعوة حي طاريهم. فرحة آل الخضر أغلى الشباب وأطيب، حانت الأمسية طابت لياليهم. حفل دكتورنا يوسف واخوه يعقوب، هاتوا الفل والريحان نهديهم. استضيفي نجوم الأرض والكوكب يا ربوع السعيد اليوم هنيهم. من أزال لامعين للجوف للمندب، يا ربا حضرموت يا إب زفيهم. يا سبا شاركي يا العاصمة يرحب، يا الجبال والهضاب زفي وحييهم. هذا الأوبريت مهدى إلى فخامة العريسين الدكتور يوسف محمد الخضر ويعقوب محمد الخضر بمناسبة زفافهم الميمون، فألف ألف مبروك أفراح آل الخضر. مهدى من جد العرسان الحاج أحمد علي الخضر، ومن والد العرسان محمد أحمد الخضر، ومن الولايات المتحدة الأمريكية من أخوان العرسان أبو محمد أحمد الخضر وأبو أمجد ماجد الخضر وأبو عدي وأبو بشار، ومن كافة آل الخضر. أداء الشاعر أصل الحطوار. هاتوا النجمة الروسي على العزوة، ذكروا جيلنا الحاضر بماضيهم واعلنوا عبر BBC مع الواتساب للجماهير دعوة حي طاريهم. فرحة آل الخضر أغلى الشباب واطيب، حانت الأمسية طابت لياليهم. حفل دكتورنا يوسف واخوه يعقوب، هاتوا الفل والريحان نهديهم. استضيفي نجوم الارض والكوكب يا ربوع السعيد اليوم هنيهم. من ازل لامع الجوف للمندب، يا ربع حضرموت يا اب زفيهم. يا سبا شاركي يا العاصمة يرحب، يا الجبال والهضاب زفي وحييهم. شل صوت الفرح لجل الجميع يطرب، يا أصيل اسبق الألحان وعليهم. زف يوسف بصوتك يبترع يلعب، يوم عرسه وعيد اللحن سليهم. نور يعقوب فاق الشمس والكهرب، زين الفرحة الكبرى ومسيهم. بالنصيب فزت يا يعقوب والمطلب، هوك صمت على العزبان وبكيهم. وانت حظك سعيد يا يوسف تراقب، ودع الكل ما عاد لك صلح فيهم. يلا اليوم نشاركهم ونتأهب، فرحة العمر حانت يلا احميهم. بالهنا والسلام السرور يا رب، ودي العامرة والخير يحويهم. ألف مبروك باسم الأهل والأقرب، والجماهير قاصيهم ودانيهم. من مطار الولاية انطلق واذهب، سلم التهنية بالحالة واعطيهم. للعريسين بارك وقف stand up، خص بالتهنية حضرت معاليهم. صيغ يا هاجسي أرقى الحروف واعذب، باسم أحمد وترجمها بساميهم. ماجد أهدى عطور العود في المضرب، والف باقه من الريحان جبيهم. والضيوف يرحبوا مليار يا مرحب، رحبي يا القبيلة رحبي فيهم. والضيوف يرحبوا مليار يا مرحب، رحبي يا القبيلة رحبي فيهم. والصلاة والسلام على النبي. النسب، سيد الخلق والمبعوث هاديهم، سيد الخلق والمبعوث هاديهم.